سلام كبرات خاتات مدبي أبزلخمو سلام كم بزح مباركسنا إلى معانت مدبي كم زاب زارسنا بزي فيديو نتكاتاتلو زلخم يكون نابت مدب قبلكم سلام كتتال ناي سلام ازي هزبي ارترايو بزعبات امدو زبلو زلو ويكا جلجله سنت اباويانيم بزعبات امدو ززارو زلو حبير ناسك نكاتاتو له خبرات حوات نصح صمدو كغبرلنا جن كلنا صلوت نغبر سلام مالتي صمدو سلام نخنبر بحسابكم بلصق بحساب نعد سلام سنيت وحبار تحقق كان ممعبال يزلينا دلو سلام طرح يزلي حزب ارترا سلام دامو كل نجار سلام كلا يبلا لعل سلام سنتاي مخن بلينا سلام مالتي صمدو سلام مالتك عصانت مالتي سلازي ازي بصمدو تبغيسو زولو ناي سلام منقساس كنصعبو نسلام كنزمر بحساب كنسرح يزلنا اللي بقوس لهلا برنامج ناي سلام سنيتو ناس تبغيسو زولو صمدو نحنا خمن اسيات ازينا خنصقطلون كندفعلو نو يزغبا صمدو مالتكو متحواس مالتي سلازي زبلصينا اي مالتي So we as students we're so happy by what you're doing. We appreciate it and all Eritreans appreciate it and we as students we're only on your side. نزنا سلام صمدو خاني كال من سيك دغفخا ازي لا ناس زغبر زلو صمدو خا كلاتنا ايد كنبلو ناتنا عشرة خنقمطلو يلا كبرات حوات كلنا نصمدو نزمر بفلاي حزب مالتيو ابزي اكن ردعنا زلو غن كبرات حوات منغسي كصمد مصماد منغس خباس مباس ازي فير يكونن اندحركم تغعيزنا غن اتوم تحسيتي نخون نحنا طراينا نخون اتهزب غن كل غزي نصمدو نسلام كزمر كخلالو منغسي ممستباس مباس ممستصمد مصماد زي كونسي بقى نحنا كم حزبي سلام يزدلنا كينات يدلنا ني خبرات يوات كينات ايدلنا ني بقى كينات يعناوي خبرات يوات كينات نعنا يطمناني كاب كينات نربحو ነገር يبنا اتم حلفتي اتم مرحتي كتقوم يخلو خنو نومبرم نطاولهم كقالس يخلو خنو بقى نحنا ودت دخا كقالس كسنكل كموتن كلو نسم كوفيلم ومبرم بزعبا بيزنسهم بزعبا ربحهم تراي كخسرون زخولو نسم تراي حزب ግን كل ጊዜ كسارة تراي عنوات تراي من اسي يطفق تراي زلمو كلنا نسلام نفقرن كنزمرالنا بحالي حزبي كدمر مدمار حزبي كباس مباس زيكونس بقى كل ጊዜ مدمار بقى كل ጊዜ بفلاي مستي غربا بتخا كل ጊዜ بقى سلام يوردلنا بحق كمز خماي دليت سلامن فقرن اندحر حاليكم كبرات حوات بسمزوم مرعوتي بوملوم بسمزوم بوملوم كبرات حوات نزا فيديو زيا لايك مهاب اي تحماقيكم روحس غاما انكو نز خبر معالتي ابصحاكم كبلوم فوتون بوملوم مالتي بزياده خا بزعبا ميرن بيتن كزار مصي تفوتو ومن تدنو ومن بوملوخم بقى بناي حغوس سبت حغوسو سبات اندحر حاليكم كمز خماي نزا فيديو زيا لايك مهاب اي ترسيحكم بسم زوم مرعوت مالتي بزقات امزخا انكو حغوسكم كبلوم فوتو لازم حالت زخا يبقاهم سينجلاي ملي ناي بحق ازي دسيلنا انا قلبي تريو لكم لكم واو بتعمي دس بالبحكي مرعاو مخان سقطع ما تولي مرعات مخان كتعم رايو مو غرمو ام جن رايو مو سينجلاي ملين قاعد اسولكم بالهم بك ابزن هلو بعل ميرن بيتن مالتي حجي قال كيدان كاسوريم قال كيدان معرخ اندي كبر مخانو كلنا نرايو نسمعيو انت عينت قالات كم زتقمو وي كابت مصحف قدس كتطقم كلهاسي انتي كم تبلكا حبيرنا نرايو ازي دسيلني كبرات حوات بقى مالت حاغوسيسي وسني يبلم بقى نايزيوم كلتيوم ناقشتو ابنتاويانين بحقي انا بقى تفايرو سبكر خلخ ازي دسبلن بقى بعل ميرن بيتن كا زخل مسواتي زحلفو زلو نفقرم بتعمي دسبل مخنياتو
ኣብዚ ሰዓት እዚ ብሓንሳብ እንዳነበርካ ከማን ስንጋዶይ ምሽ ተፈላሊኻ ማለት እዩ ሜራ ሓውና ምስ ቤቲ ኣብ ኢትዮጵያ ብሓንሳብ ፍቅሮም ደስ ብል ፍቅሪ ይሕልፉ ነይሮም ማለት እዩ ኣብዚ ሰዓት እዚ ከዓ ንሳ ፕሮሰሳ ሰሊጥዋ ንኣሜሪካ ኸይዳ ሜራ ሓውና ድማ ናብ ካምፓላ ኸይዱ ማለት እዩ ብድሕሪኡ ክቡራት ሕዋት ኣብ ኢዱ ተወቂጥዋ ነይሩ ብዙሕ ሰብ ሕማቕን ፅቡቕን ዛረብ ነይሩ አንታ ሽለት አንታ ተዋርደና ኣለኻ ሕጂ ኢድካ ተወቂጥካ ያለኻ በቃ ብድሕሪኡ ስንታይ ኢኻ ትገብር ብክንዲ ገለ ስማ ንእሽተይ ገለ ይኮነን ወላ ሓንቲ ክድምሰይ ትኽእል ገለ ትኽእል በቃ ብክንዲ ገለ እዩ ገፃ ምስላ ተወቂጥዋ ማዕር ክንደይ ከም ዘፍቅራ ማዕር ክንደይ ከም ዝኣምና ከዓ የርኤካ ማለት እዩ መስዋእቲ እዚ ናይ ብሓቂ ሕጂ ሓደ ክልተ ሰባት ግን አንታ ሓወይ انت حاسب كاب انتي تأمامين كاخا ابيد كاتو وقيت كايلمو اتوم سبات انا امنا يفقراي فقرس لزلنيو إلو نسو جنان امريكا مسكدتون بقى اخيلكا تشندح خايلمو نيرم تشندحها بقى انا امريكا خيدارا بقى كتشندحها مخنياتو مبزحتن دق انسياسي بقى انا افريقا اندحرالي عركن يكون سبعين قولي حيلنا يريونين اوداتهم كمان اب افريقا اندحرالي سبيتهم مسوات زخف لامبر دق انستيو ابطغا زلين زمرت امو اخيلكا يلمو نيرم مستوق اطب بدحري خمو بدحري خا بيت حفتنا انبسا جغنا نساون معرخندي كم تفكرو معرخندي كم تامنو نفقرا معرخندي مسوات خم تجبر كارياتنا خب امريكا تبلبل دابلت كامبالا انا ميرحاونا ازي دس بالفقر خا يحلفلو استفل على فيديو خانا عنا يلوقنا لو بعدم يومون ناشتم كبرات حواتنا عنا نبمل ناسي ارأيهم ابنتهم اب ساعه زي تفاتيحهم تبايسهم طراي نريالو نسمعلهم جزي بعد مير حاونا خاف فقر خصاوتهم كلو مودما اتي سب زبلهم نعو كصبرو كترن كلها زي دس بلكا سبات نيجاتيف كومنت يهبخا السم كاي يسرحلو بتكبار يرينالو نز قدس معلتخا بتيهم مير حاونا بيت حفتنا انكو عدس ولكم نبملو سينجلي ملي دما كمزي كريو دس بلن بقى زي عبي معلتي مو مير حاوي كمون بيت حفتي انكو حغوسكم ناي بحقي حغوسي وسن يبلون اجوهم نسخم ارأيانا كلها نايخمو قصلو خبلكم فتو كمزم حواتنا فقرات اندحراليهم كا مسوات تغابر بفلاي دق انشي حواتنا خا اب افريقا اندحرالي سب ايكندي افقاري خندي نسخنون مسوات غبران احنا توم دق تبعتي طراي كنا ناب افريقا خينا خنمرعن مسوات نغبرن دس معنا تو ስለዚህ ናብት ፕሮግራም ከብለኩም ቀለቤትም ዛሱር ዘሎ خبرات ዋታ ቤተ ክርስቲያን በጣም ደስ ብሎ በቃ ጉርሞም ገለረይዎም በሐቅ ተባሪኹም ابنوس ادميهم صغاز غابير املاح يكفلوا له بحقي ادمنت عنانا هبم ولادهم يرئنا حدارهم يبارخ انا ولد ميرون كابزا على دزيان كابزا سعود دزيان نعافي ولد سلاسة سبيتاي بعد كات كدانة كتكونني زايك تنبري تقبل لك أنه أنا غاب ولا لبين عافية تقول له لا تبغى تسمي سناي زمن كونه بقول زمان سناي زمن كونه بقول زمان أبوان عبد كونه أبوان قنات أبليه تقنا كونه أبليه حمام أبا قائد اللان الذي كان تقدس تزاد قويتانا تزعموا علي وتاي مساقي قداني كتنا مخلال أنا واو ناي بحقي دس بلكا بحقي ميرحاونا قال اتيو بيت حفتنا خا حج قال كتاتيا قال ግን معرخندي كبيد مخانو كمون افقرخا بحداركا خمزه امركا رأيوا حبرات حوات تملكتوا كلها نخا بخبر بقال كيدان مرعتم سبات ولد سلاسة
نعاقا نودم يرون كابز عدد زيان كابز سعد زيان سبعي بعكار كدانك تكون ابني مسايك تنبر تقبلك أنا أنا نعاقا بين غافك بمود اللبي دليتك أبتسر وكل خلال دمان قالك عزاز كل خلال قالك عزاز سنة زمن كونه بقبل زمن أبغى زيها كونه أبغى دخل واو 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 سوامت إن الله خبراتي حوات سوامت إن الله بسم بعال ميري بسم بعال بيتي تباهيلو استطعمك سوايو قال عند سوايو يقدحنا الله كبرتي هبلنا كبرتي هبلنا كبرتي هبلنا نبلا لنا ماما بيلا كبرتي هبلنا ادمنت انا نهبكن يا اخلكني يا اخلكني يا اخلكني واو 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 ياكل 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 واو عف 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 لريو ريو مير حوي كمون بيت حفتي بسم كلتيخمي بسم كلتيخم استطعمك سوايو عف عف بلنا هلا واو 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 بسم كلتيخم طعم سوا لنا كبرتي هبلنا طعم سوا لا يبحك ازي دس بالتري والله ديهم ميرا حوي كمون بيت حفتي بسم كلتيخم مالتي ناي بحقي انا ازي دس يلني بقى بفلاي فقر تصاوتو فقرات سوات كرئن كلهم مخ اب كمزي ناشو زعدميو ناي بحقي دس بالمو بطعمي دس يلني سوانا نጨርማ ለና ርሑስ ጋማ ይግበረልኩም ርሑስ ጋማ ንብላለና ሜር ሓወይ كان بتزاد ميدانا الماء تسع مرات يومي إلى أنا أتوعد رأيو أمو دس يبلغم كبرات حوات أزيم دس يبلغها بحكي أزيم بقى قرمهم قال مسعد ميهم ريخا مسنا أشم مخانهم ريخا قال مير حاوي بقى قالات يبلين كو حقوسك كذا حاوي بيت حفتين كو حقوسك كذا حفتين معاي نزي خبر معلتي بمبعلو بتعمي دسين ولادكم يرينا مچو قلعه امصلنا حجي بقى ياخلكم مچو قلعه بقى انكو قلبيت اسركم انكو قال كيدان اسركم فريتن صغايتن يغبركم كم صبان ماين يحواوسكم كماين صبان حواوسكم ني زبحلاتم سبات ابستفلالي داس قالكمان سيل طفنيري بزغونه بتعم دسيلني كبراتي حوات حغوسي مقص اسساو كل بزي ساعات زي اخا ستاليني نسمرا كيدو خمس نبره بدحريون اب ساعات زينا امريكا 5 ملسر انيرنا اذا فيديو زي اخا تزرجي حلا مس اول سعيد زغبرا انترفيو مالتي قال قنچلا بيله زمصحوالا نعاسك حبيرنا نسمعها لنا يوسي إلنا إيه مين ببعما أدابي ببعما يعني منقصات بعلم سقبرو أنا أقول هاي تعالى نجرا فيليبوس قلت ما بيلا نجري قلت ما بيلا بكازو هزونا لهم وبتقرأ لهم تويتوس نديله هذا ما هذه زين نجرنا زين قبرنا بومل أنا انتهيت أطالني جنرال فيليبوس حاتيتيو زي توصلنا إليه بلالو كباد ما قال أجي نبوزحات جنرالات نبوزحات حالفتي نبريزنت إسياس أفوركي رخيبو ميو تزاراريبي مصم بزعبون تزاراريبو نيري ويكابزك على متيعون تزاريبو لو ستالين ني يوارق راسكالو تزاريبو كلهم نببع نحقوس كشاقريه أنا أنتهي للنامسي أنا قاعد تنياني مالسي أمباسادر يكونكو نايم قصت عندي بالله بريزيدنت يكونكو جنرال يكونكو بعمي كنت خبرلن أنا كو بعد ما ينبر زلام بس ينبر أبي ربي ينبر إنكن حزبنا زلوا كنا تحصل زرد يعني خفر عليه أنا نحقوس كشاوي جنرال فيليبوس نجيروس خفر عليه تاي تزفر على اسمه رحمة زنيري تريوال لهم أنا فرحني مع أنت أتبتخي سلازيخا حاتيتهم زفرحني نجاري بالليل أنا محتاج
تزفرح نيرخ أنا سمراي مصاخون مساخاسي مس أول كندي تخرافيسنا إنا كندي تبهاهيلنا إنا كندي تتقراريفنا إنا قلنا على ساعة زخان سلام نزمر لنا بلا الاستالين كنقر لنا كغور زغيرس كغبر لنا بخاب زبلي هذا اتياتهم ايدليو سوشيال ميديا عليه سوشيال ميديا كو اكتيف يعني او تويتر فيسبوك قال والله ابي يوتيوب ده والله اكتيف تام زي دليل انمن مخانو يفطب منكم صلوهم يفلتي او زي كابي سلام تفطير مالتي من اوي كم زل دسا خوين يفلتي نفلتنا وشين دل ياتم ماين نوريتي نز سلام زيدليو ويكا سلام ناي تግራይ زيدليسي فلوطات سباتيوم فلوطاتيوم سومك افلطوم يبلالو نز سلام زي زيدغفو ويكا سلام ناي تግራይ زيدلي سبات يزبل زلو ويلا ما حدا صلاه بتግራይ تግራይ دقش زي حاضر متمزابالي سراويت ኤርትራ ኮሪሩ ወሎ سراويت خمزي ኮሪሩ ወሎ سراويت ብልጽግና ምዕራብ ትግራይ ሒስካ ይንኻይሎም ክዛረቡ ዘይኽሉ ሰባት እዮም ዚያት ምዕራብ ትግራይ ሲ ሻዕቢያ ሒዝዎ ዘሎ ኤርትራ መንግስቲ ሒዝዎ ዘሎ ኢልኮ ጌታቸው ረዳ ተዛረበ ሰብ ኮይ ወበበይ ሓሊፉ ምዕራብ ትግራይ ቤት ዘሎ አይ ብሱዳን ገጽ እንዲ ዘሎ ተከዘዘብ እንዳበለ ደመቀ ቁሚጥሉ ዘሎ ዝሁሉ ብጀነራል ኢትዮጵያ ሰልጠነ ዝነብር ዘሎ ይፈለጥ እንዲ በበይ ካው ከም ዘሎ ህዝባ ግንባር ወሎ መንግስቲ ኤርትራ ወሎ አባድመ ይዘሎ ባድመ ኣሎ ፖለቲካሊ ሴንሲቲቭ ናይ ባድመ ናይ ኢትዮጵያ ኤርትራ ውግእ ባተሎ አዲባት መጽ ባድመ ትር ቋንቋ ፖለቲካሊ ሲግኒፊካንስ ስለዘሎ መንግስቲ ኤርትራ بقليل زي كلوكو يخليه أنا زردني تزلوكو إزدلاني هذا تزنيو دي ماركت كذا بس مريت إذا أمن زي هذا لا أنا في أنا وزي تزبط أبي حمل نا أبي حمل خارطان مودة إيكو أول حاجة تن خارطة تغيرون دي مستعلين ده الفاينال نتي ناي بعد مسي تزلوكو تزغود فو تزرحو إزبل زلو إن بايندين هو تفارت أمري زلو تمري زلو تعتا بيلكا كاو بقى تشاو تبهال تفاعل كذا ساو وناوزي بقى ناوزي حلف نبتي طول ماتي هل تقرأي أم خلا أم ترى واقع ولا كل السلاس قال مكسي إرترا يترر مكسي تبي يترر زي أم وشتي هذا الله من يتعامل هذا الله تقرأي يتعامل هذا الله تقرأي عامي ولا نخترر الله ناي تقرأي بوليتيكية تات ما يتم أب كل اليوم ذلوا كلام خالني لهم كم تقول قدم موسي دليل نكون ولا لنا تبلت سجناسي زم زراب زي دليل نكون ولا لنا أيدولين حزي فاينال إن بايندين تكبره خوني دبلة بعلي كونا له نسدا كونا له نهز من تهز بالكا كجبر له يتقرر الليلو أول حاجة أدم يكون زارو نير ني أدم يزارو نير ولا ني منستر يمانه زاري بوي تقرأ كل ليها يتقرر إلى أن غير مزرعة عامة ولا نهج فأنا سلامة من قدم أنت سلامة من تانك نفتر بقى دوب يتقرر إلى هزارة بتخل أبي يدل يعني زيها إسرائيل ومعرفة زخنت نيو إن حتى تخليها المكان يتقرر أو سماين فوتينا أو فيرتشوالي فلاتي أمريت جن زو مزيادة عن جستي أنا بيا يتقرر تنا أسمع مجلس أو زيا تعبت قبل خلي أبي يدل نقاليه تنا أسمع مجلس أو نايم مسألة الله عمل الله مسألة الله تقرأ يبلا من يزوج قد أزول أفترض بزول حزبي سلازي سي نسلام سي دكتور أبيو زيدلي زلو نحناس كنزارارب ندل لنا نحناس ندلينا يزبل زلو أول شيء نحن ندل زلنا دوب زي يقولوا قبل يوزين دامني قال زي يقولوا خباب يزدل زمننا وزي خباب أول حاجة أنا بزي نقدر كاكو زي فرنساي زي جرماني ويلكم تو جرماني ويلكم تو فرنساي عالمنا أنا رأسف بعد ما لو قشت لو قال زنبر حاول بحثنا كريد لنا وجني زياس أنا نبعلي كريد لنا زيا حكي أبكا لك كم زنا أوروبا يناتي تمليتي بكا إثيوبيا بعبها ولا مستقراي ترى إذا كانوا مش إثيوبيا بعبها سي بكا لك تيرتراوي ترى مقالة ترى أديس أبابا كم دليتو نورمال بنتسع كجوعز بنتسع كمالالس إثيوبيا أون كمو ترى مقالة ترى أديس أبابا ترى إرترا ترى أسمرا ترى باتع ترى عصب كم دليتو بنتسع بكا بسلامة من قد لك حمزنا أوروبا ترى لها جرمن ترى لها كندا تمالالو سو لك أخوم كوني أنا ودليتي تزعت إكسن أنا خير إن أنا خير جين ناي أبي حمد متصاوتي إن أنا خوون زلنا أبزي يكون بقدام حسب زينا لنا خزر زلنا حزبي كراخب مخالو
زي نوج بقى وج خي مثلا عايقة صبت سلة خلاص عايقة ترى رايكاس إنبا قال لن كذب من تحسق عتلني يلو سراوت إرترا 3 كيلومتر كيلو نكيو كيلو أبريشيت تقبر زبالة أقول أبز خباب زول زبالة سلام أنت عنك فتر كلنا نورو خمس زبالة أدمى صمدو كويس فتر نتصمدو إذا تناخر وحكم زينيو بوزيتيف لقرا له ما يصير صمدو سزخانة قال حزي مسألة زبال أمريت زمت كلا سراوت إطلاع مريت كلا نهالوس كم هيك ليه أنا صمدو زحوس نتلاقي تزدولي خوز أيوة سن نزولك نسو أفو تعصوها مهدي تأثر زلوا أفت ميديا وون كلهم تراباري وون كعب سوا ترابارو توانا مخنات نستاء سانو طورنت اندي سلازي كبرات حوات بزيادة سلام يوردلنا زم تريوم زلهم دما كابتوم تصلوتي نا إثيوبيا بوليتيكانياتاتهم تم تصلوتي زباليهم سلازي زم سبات زيهم كا نسلام يزمر الله خبرات حوات كينات عيدلنا نيو نحنا إثيوبياويان بسلام كنبرينا ندلي أزي دكتور أبي نكينات زدالو وزلو نحنا عيدلنا نيلهم سلاماو سلف زعينتو ويكا مزرراب زعينتو تزاراريبهم كانتي اب عالم زلو إثيوبياوي نخبصحلو اتوم اب عالم ملو زلو بوليتيكانياتات كمز غيرهم يزاراربلو كينات عيدلنا نيو سلام يزلينا بفلا إثيوبياسي سلام يزليا ازي دكتور أبس غبرو زلو كينات نحنا اين قبلونينا اين وعلونينا إلهم يغسغسو لو دكتور أبد ما نتي نا يوتيوب دي وي كان انترنتات مسمرات ازحلو اب قال بوتاتات قراريصو وي كا كم زي سرح غيرو متا نزي نخيكاتاتولخا يبلو لو كبرات شوات كوميلم بعلم زاربو لو تيقوم አገዛዝ እንዴት ያብቃ ሰላም እንዴት ይምጣ በዘላቂነት በሚለው ሐሳብ ላይ በሚለው አጀንዳ ላይ ያለውን ሐሳብና ምክረ ሐሳብ ያቀርባል ጀዋር መሐመድ መድረኩን ወደ አንተ አሻግሬዋለሁ መቀጠል ትችላል አመሰግናለሁ ቴዲ ሁላችሁም እንኳን በዚህ ተገናኘን በመጀመሪያ ልጀምር ፈልገው ብዙ የሀገራችን ህዝብ ይሄን ዝግጅት ለመከታተል ዝግጁ ነበረ ኢንተርኔቱን በመዝጋታቸውና እድሉ ስለነፈጓችሁ አዝናለሁ ግን አንድ ነገር ቃል ልግባ እቲ ኢንተርኔት ትመስመር ብምዕጻው በጣም ይሐዝን ብላለ በሐፈሻ ግን ንሰላምን በቃ ዛረቡ ዘለው ንሶም توكينات سايدلنا ني تمدلوات ايدلنا ني نوكينات يمزبل زلو معرخندي حدغا مخانو حزبي ኢትዮጵያ خا يزاربالو معرخندي نابدخنتن نابغل نابرس تزلوا كتدكب مخانا يزارب زلو የኛ ሰው ሲተርት ቴኪ እንዳይመረም ይወፍት ይላል እልህ ከማር የበለጠ ይጣፍጣል ህልኽሲ ከማዓር ንላዕሊ طفاج ويكا طعميو يزبل زلو حجس ابل خياتونا لو زي انترنت مقراصو ገለመለሲ ابل خياتونا لو نحنا صعيرنا كم نسرحيو ويكا خنصعر كم زلنا يزرئنا زلو يزبل زلو بحصر زبال ይሄን በኢንተርኔት ያላቸው ሞኖፖሊ ይዘው እንዳይቀጥሉ እንሰብረዋለን ይሄ ቃል እንገባለን መንገድ እናፈላልጋለን ከእንግዲህ በኋላ ከዚህ በፊት የነበረው አገዛዝ ቴሌቪዥን የነበረው ሞኖፖሊ እንደሰበር ነው ሁሉ ይሄንን ለመስበር አንተኛም ተስፋ እናደርጋለን بحافሻ ግን በስተፈላሊ ዓበይቲ ሜዲያታት ዝዝርጋሕ ዘሎ ማለት በአዝያን ዓበይቲ ዝኾና በሚቲ ሽሕን ገለመለን ተራኢሎ ክቡራት ይዋት ኣብቲ ላይፍ ንባዕሉ 10 ገለመለ ሽሕ ገለመለ ዝኾኑ ተኸታተልቲ ነይሮም በአማይ ታሽሓትም ዝከታተልዎ ዘለው በቴሌቪዥን ውን ይዝርግሖ ስለ ዘለው ወላ ሓንቲ ኩቃጻጸሮ ኦርብ ከብደይ ዶክተር አብ ምክንያቱ በስተፈላሊ ቴሌቪዥን ውን ይዝርጋሕ ስለ ዘለው ቀጥል የዚህ ዝግጅት አዘጋጆች ይሄን በጣም አስፈላጊ አንገብጋቢና ጊዜያዊ የሆነ ዝግጅት ያዘጋጃችሁ የትግል አጋሮች ያለኝን አድናቆትና ምስጋና ለመግለጽ ወዳለሁ በተለይ ደግሞ አቶ ልደቱ አያሌው የሀገራችን ፖለቲካ ወላፈን የተቃጠለ ነው የሚያውቀው ይሄ ወላፈን ሁሉ ከአመት ወደ አመት እየወረደብህ በክረምትና በበጋ በሰላማዊ ትግል ላይ ያለህን ቁርጠኛ አቋም ሳትወላውል እኛ ገና እንዳታ ወጣት በነበርንበት ዘመን ጀምሮ እስከዛሬ በመቀጠልህ ያለኝን አድናቆት መግለጽ ወዳለሁ በተከታይ ደግሞ የኛ ሀገር ትግል የሚገርም ሁለት አንጋፋ ታጋዮችን እዚያ ያለው አቶ ዩሱፍ ያስንና ጃልታ አብዲ
ከተማሪዎች እንቅስቃሴ ንቅናቄ ጀምሮ እስከዛሬ ድረስ በኢትዮጵያ ውስጥ እኩልነት፣ ፍትህ፣ ዲሞክራሲ እንዲሰፍን ደከመን ሰለቸን ሳይሉ ህይወታቸውን በሙሉ መስዋዕትነት አድርገው ዛሬም በዚህ እድሜያቸው ሳይደግማቸው ዛሬም ተስፋ ሳይቆርጡ ስንቱ በኔ እድሜ ያሉ ተስፋ ቆርጠው እጅ በሰጡበት ዘመን በዚህ በመቀጠላችሁ ያለኝ አክብሮት ያለኝ አድናቆት ሊሰፈር ሊመዘን እንደማይችል ልገልጽላችሁ እወዳለሁ። በመቀጠል እንግዲህ አጠር አድርጌ አሁን በኢትዮጵያ ውስጥ ያለው ሁኔታ እንዴት ይፈታ፣ ሰላም አስፈላጊነት ምንስማማበት ከሆነ ወዴት እንሂድ የሚለውን ነካ ማድረግ ሞክራለሁ። ብዝያዳ ክቡራትዋት በአምሓርኛ ስለዝኾነ እዩ ንሶም ግን ብሕፅር ዝበለ በቃ ኩናት የድልየናን እዩ እዮም ዝብሉ ዘሎ ኩናት ኣየድልየናን እዩ እዮም ዝብሉ ዘሎ እዞም ብምልኦም ኣብዚ ትሪኦም ዘለኹም ድማ ፍሉጣት ካብቶም ዓበይቲ ፖለቲከኛታት ናይ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ዓለም ዘለዉ እዮም ተረኺቦም ዝጉስጉሱ ዘሎ። በአሁኑ ወቅት ሁለት በጣም አሳሳቢ አንገብጋቢ ጉዳዮች ለኢትዮጵያ ዜጎች ያሉ ይመስለኛል። አንዱ የዳቦ ጉዳይ ነው። ኢትዮጵያ እኛ ኢትዮጵያኖች የኢትዮጵያ ዜጎች ደህንነትን እናውቀዋለን። ድሃ ሆነን ያደግነው ስለ ኒውቶዋስ ግን እንደ ዘንድሮ የባሰ የሚያማርር የሚያስጠላ ድህነት አይቼ አላቅም። ያየ ሰው መጥቶ መናገር ይችላል። ንሕና ኢትዮጵያውያን ሲ ብድኽነት ኢና ዓቢና ስለዚ ሲ ኣብ ሰዓት እዚ ግን እቲ ዝገደደ ድኽነት ይመጽእ ዘሎ ከምዚ ዓይነት ድኽነት ርኢና ይንፈልጥን ኢና ይዝብል ዘሎ። በተለይ ደግሞ ከተሜውና በእኛ አቅም በእኛ ደረጃ ሚድል ክላስ የሚባለው ማህበረሰባችን here I'm talking about ሐኪሞቻችን ኢንጂነሮቻችን ምግብ ለራሳቸውና ልጆቻቸው ማጉረት ከቨር አፎርድ ማድረግ የማይችሉበት ደረጃ ላይ ነው። ብዙሓት ሓካይም ደሞዝ ውሒድና መግቢ ሲኢና ንደቀናውን መግቢ ክነብልዖም ኣይከኣልናን ብምባል ሰላማዊ ሰልፊ ስለዝወፁ ብዙሓት ሰባት ከም ተኣሰሩ ሓበሬታታት ሰሚዕና ኣለና ማለት እዩ። ክቡራት ሕዋት ሕጂ ብዛዕባኡ እውን እዩ ትንክፍ ዘብሎ ዘሎ። ገበሬው በየአመቱ እያደገ ያለው መዳበሪያ በተለይ አምና 3500 የነበረ መዳበሪያ ዘንድሮ ከ9000 በላይ በመሆኑ ዘንድሮ ማሻውን አርሶ በቂ መዳበሪያ ማግኘት ባለመቻሉ በሚቀጥለው አመት ምርቱ ይቀንሳል፣ የኑሮ ውድነቱ እየጨመረ የሚሄድ ይሆናል ማለት ነው። ኢማጂን እቲ ናብራ እንዳኸበረ ከም ዝኸይድ ዘሎ ይዛረብ ዘሎ ናብራሲ ብጣዕሚ እንዳኸበረ ይዝኸይድ ዘሎ። ይህ ገበሬ ይህ አርሶ አደር በጦርነት ምክንያት ቄው ላይ ማረስ ሳይችል በጎጃምና በምስራቅ ሸዋ በቆሎ እንዳይዘራ እየተከለከለ ያም ሳያንስ ቀርቶ መዳበሪያ በጥፍ ተጨምሮበት መስራት ያልቻለበት ይህ ደግሞ ትሩሊ ስፒኪንግ ኢትዮጵያ ውስጥ ከዚህ በፊት ታይቶ የማይታወቅ ድህነት የህልውና ጥያቄ የሆነበት ሁኔታ ውስጥ ነው ያለነው። እዚ ዘለናዮ ኩነታት ሲ በቃ እቲ ዝኸፈ ኩነታት እዩ ርኢና ዘይንፈልጥ ድኽነትን በቃ ብሓፂሩ ሲ ጽቡቕ ዝኾነ ኩነታት የላን ካብዚ ዝኸፈ ከም ዝመጽውን እዮም ዝዛረቡ ዘለዉ ከንወሓልኩም እቲ ቪድዮ ብምባል ኣብቲ ናቶም ሜድያታት ከድኩም ክትከታተልዎ ትኽእሉ ኢኹም። ብሓፈሻ ግን ክቡራት ሕዋት ሰላም የውርደልና በቃ እዚ ኩናት ወዲ ኩናት ያእኽለና በቃ ንሕና ኩናት ንፈልጦ ኢና ኣይድልየናን ኩናት በቃ ከማና ከም ኤርትራን ከም ኢትዮጵያን ኩናት ዝፈልጦ የለን በቃ ብዙሕ ተቃሳሲሎም ብዙሕ ተቃታቲሎም እዮም። ስለዚ ኣኽለና ኣብዚ የብቅዕ ንበል ብዝተኻለና መጠን ንሰላምን ንፍቕርን ንዘምር ኩላትና ባህሊ ክቡራት ሕዋት እዛ ንፅምዶ ዝብልዋ ዘለዉ ከዓ ሰላም ዝኾነ ፅምዶ ክገብረልና ኢና ንደሊ ማለት እዩ። ካብኡ ሓሊፍካ ግን ዝብሎ ነገር የብለይን ክቡራት ሕዋት ናይ ሎማዓንቲ መደበይ ከምዚ እግዚኣብሔር ኣምላኽ ሰላም የውርደልና ካብ ኩናት ወዲ ኩናት ኣምላኽ ይሰውረና ንህዝቢ ኤርትራን ንህዝቢ ትግራይን ንህዝቢ ኢትዮጵያን ብዓባያ ሰላም የውርደልና ከምኡ ድማ ንዓለም ሙሉእ ንኣፍሪቃ ሰላም የውርደልና። እዚኣ ትመስል ናይ ሎማዓንቲ መደበይ እንድሕር ፈቲኹማ ላይክ ሳብስክራይብ ምግባር ኣይትሕማቑ ኢኹም። ብካልእ ትሕዝቶ ይራኸበና። ሰላም ወሰናይ ቻው።